دے ورور دے کلے سوال کردے ویلن سبا دا خبر پا دے انٹرنیٹ دیر چلی گیا و خلق یو بلتا قیم چی دا کم خلق چی وی حج و عمرول روان دے و توافون کئی دا کعبی کدوی توافو کی دا غریبانان و دا خواه شانان و علت بم اللہ عمومی مطلب دارے چی دا غینا خیر دارے چی سو کی صدقی ہو کی نو دی خبر بارکی تسوی الجواب دا خبر کول چی دا حج و دا عمری پا زبانی تا دا غریب توافو لی نکی غریب کور لولی نوریزی دا خبر حقم دا دا خبر باطلوم دا لیکن نبا ڈائریک پا دے بانی دا خبر ٹاپا لگے جو بلکو بلکو صحیح دا لیکن چی دے کی علمانیان لا دینیان چی کم اخل کو دین سر نلگی اگوی دا قسم خبری رویستی دا دین داری دا ختمولو دا پارا او دا عبادتو دا ختمولو دا پارا او نبا ڈائریک ہوئی چی آو آو جی دا بلکو غلط دا نو کل غلطم کی دیشی او کل سیم کی دیشی سی کی دیشی دیشی دا خبر سی دا چی دا غریبانان اخوات ورشال تبا اللہ عمومی مطلب داری چی التبا دا اللہ رزا عمومی التبا دا اللہ محبت عمومی التبا صواب عمومی ادی بارک یہ حدیث تے مشہور حدیث تے ملگرو ذہن کی بئی پسی مسلم کیشتی دا ابو حریر رضی اللہ عنہ روایت تے پیغمبر صلی اللہ علیہ وسلم ہوئی اللہ بدا قیمت پر رضوئی چی ابن آدم اید آدم بچیا مرضتو فلم تعودنی زبی مارشیم تزمہ تپوسنی ایرانالی اللہ بوئی زبی مارشیم تب بیمار پورسی لنی ایرانالی اخبوتو یا ربی کیف عودوکا وانت رب العالمین زب سنگستا بیمار پورسی لنی درگا تو رب العالمین پتاسو بیماری نرازی اللہ تو اما علمتا ان عبدی فلانا مرد فلم تعودو ولیتا تا پتنشتی چیزا ما پلانے بندہ بیمار شو تیتا پوسنے ورگلے اما علمت لو انکا عودتہو لوجدتنی عندہو کتا علتا تلیوی او داگتا پوسنے ورگلے نو زبد یلتا مندلیوی اللہ وطوی زبد یلتا مندلیوی وی بیابوتا اللہوی چی ابن آدم استطعمتک فلم تطعمنی مادن خوراق وقتلو تارانکو حتی اللہ تعالی خوراق سندرک تخو رب العالمین وی اما علمتا انہو استطعمک عبدی فلان زمائیو بندتا تویلو چیز غریب یم خوراق راکتا نوور کرے کچرت تاگل خوراق ورکڑے وی لوجدت ذالک اندی اگبر زمائی پا خواک مندلے بیابوتا اید آدم بچیا استسقیتوکا فلم تسقینی مادنا او با اختلی و تعالی ویرا کردی ابو تیا اللہ تعالی سنگو بدر کم تخو رب العالمین و استسقاک عبدی فلان پلانی بندز ماتانا او با اختلی محتاجو زورتی و تولنی ورکری اما انکا لو سقیتو کتاسر تاگل او با ورکردی ویکن وجدت ذالکا اندیا قبلی نماز ربون دلی کچرت دی رور دا مطلبی چی غریبانانو سر خکو اللہ با عمومی او دا مقصدی نو بیدا خبر سدا تو صحیح خبر صرف حج عمر خونا دکن کت حج عمر سر سر دا غریبانانو تپوسم کوا دا فقیرانو تپوسم کوا دا یتیمانانو دا کندو تپوس کوا دا غریبانانو خلقو تپوس دا کمزور تپوس کو اللہ با عمومی صحیح خبر ہے دویم دا خبر باطل دا کچرت پا دینیت ویلے کی گی چی دا خلق دا عبادات کم کی چی شریعت ویلی دوی زیادی کوئی لیکن شریعت منگ دا ویلی چی حج عمر کوئی دا پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث کی سوئی صحیح بخاری سے مسلم کی دا حدیث چی دے یوی عمرین دے بلی عمری پوری ومنز کی چی سمر فاصلے دے دا گناونا بدے بخلے کی دے یو حج نے دے بلی پوری منز کی چی سمر فاصلے دے دا گناونا بخلے کی والحج المبرور لیس رو جزائی للجنہ او حج جزا سے دا جنت پیغمبر دا خبر اولی کئی چی دیری کوئی تا عبادت سکوئی
دير كوي ننسى با علمانيانو او بيدين خلقو دا خبر راويستر ويدا بدي حج سمر بيسي لئي ستا بدي عمر ويسو لگي اي وي عمري لچرواني او اي حج لچرواني چر تا دا تا پوس خوكا کن راشا كي نماس رزر تخيم پا مليونونو پا اربونو كربونو ریالونا روپی ڈالری مسلمانان لگئی ہر کال پا چکر رو باندی یو رز دیدونو جدا پیسی بندی کئی جگری براو تا پوسو خسری بھاج جا عمر مغی دادا پا اربونو کربونو پیسی پا لوبو کی پا لہو لعب کی لگئی یو رز چاونو جدا پیسی نوری ملگا ہوئی گری براو لے ورکی خواہ سمر پیسی مسلمانان پا اسراف کی لگئی یو کپڑی تا زورت نشتی علی یو ڈوڑی تا زورت نشتی علی یو شی تا کور کی زورت نشتی علی کورونا گٹ گٹ جوڑا ہوا بنگلی گٹ گٹی جوڑا ہوا او گٹ گاڑی دیر شیر آلا او یو شی او بلش چا یو رزونی چی دا اسراف مکوی دی خپل گاونڈی تا پوسو موکا کنا او چی کل دا حج و دا عمری مسئل رایشی نو اے حجی دی گاونڈی تا پوسو موکا کنا پا پا چکرو دی سمرو ولگو ولی پا ایشو اشرت دی سمرو ولگو ولی یو رز دیوانوی چی دا پیسی لگی کانٹرول کی دا غریبانو بگی دا پوزو کا نکا با دین یتی نو بیدا خبر اسدا باتی دا منگ با دیسی ویو چی دا عبادات راجم کئی دیشی کده چه طاقتی دا دیم کئی دا دیم کئی او کل با دیسی کی مسلحت تا بگوری لکو جو سڑے دے پرزی حجی کڑے پرزی عمرے کڑے دا او بے او غریب او محتاج پخپلوانو کے یا گاونڈیانو کے او کسو تے چاو کو او غریب تڑے زورت تے نو دیسی تین کی مسلحت تا بگوری کا مسلحت دی کی چی دے غریب سے رکھو کی حج عمر پری دی نو اس خبرنا حج عمر دی پری دی تک دی محقی کی مقصد زمان دا خبری داو دی روڑوی تا دی جملے مبارکی سوے نظیم چی دا جملہ داوے نا نبو تا داریک خوایو او نبو تا داریک بدوایو بلکہ دیبا تفصیل کو واللہ اعلم.